السلام علیکم ناظرین، میں ہوں آپ کی میزبان عائزہ نعیم اور آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب کی آواز۔ اور خبر شامل کرتے ہیں ہم ملتان سے کہ ملتان کے اندر پاکستان سرائیکی پارٹی نے نادرن بائی پاس کے اوپر احتجاج کیا سرائیکی صوبے کے قیام کے حوالے سے کہ سرائیکی صوبہ ہمارا حق ہے، ہمیں سرائیکی صوبہ چاہیے، ہمیں سیکرٹریٹ نہیں چاہیے، صوبہ چاہیے۔ اب اس پر مزید تفصیلات لیں گے اپنے رپورٹر رضوان حسین سے۔ جی رضوان، بتائیے گا۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اساں ایں ٹائم نادرن بائی پاس تے موجود ہیں جناب، جتھاں پاکستان سرائیکی پارٹی نے صوبے دے قیام واسطے ہک احتجاج کیتا ہے۔ اوندے وچ سیاسی، سماجی، فنکار، شاعر، ڈھیر سارے لوگ موجود ہن۔ انہاں نال ڳالھ مہاڑ وی کریسوں اور انہاں کول پچھسوں کہ انہاں دے جذبات کیا ہن۔ اور ݙوجھا کلام، سرائیکی سوچے تاں ٻہوں کجھ سچیندے، جݙاں سوچ گھندے تاں کجھ نہیں سچیندا۔ سرائیکی سوچے تاں ٻہوں کجھ سچیندے، جݙاں سوچ گھندے تاں کجھ نہیں سچیندا۔ جو کجھ سچیندے کر کے ݙکھیندے، تھیوے تخت تختہ نہیں پرواہ کریندا۔ توں تاں غاصب ݙو نفلیں دی مار ہئیں، ایہے طوفانیں کوں متھا چا ݙیندا۔ متاں سوچیں چپ ہائیں، لاوا پیا پکدئی، جݙاں جو پھٹیا تیکوں ساڑ ݙیسوں۔ ول تاں سئیاں انڳلیں الیسن، جے صوبہ نہ ݙتو ڈھڈ پاڑ ݙیسوں۔ زندہ باد! پاکستان زندہ باد! اچھا، ایں موقع دے اتے جیویں کہ تہاکوں پتہ ہے کہ صوبے دے حوالے دے نال اڄ پاکستان سرائیکی پارٹی نے اپݨا ہک احتجاج کیتا ہے، ایں موقع دے اتے تساں حکومت وقت کوں کیا پیغام ݙیندے پئے وے اپݨی شاعری دے انداز وچ؟ اے جیڑھے ووٹ آئن نا ووٹ، جی ہاں۔ اے دنیا ڄاݨدی ہے کہ سرائیکی وسیب وچوں کامیاب تھی کے، سرائیکی وسیب وچوں کامیاب تھی کے تے وزیر اعظم بݨیے۔ بالکل صحیح۔ اور اساں پیغام کیا ݙیندے ہیں؟ حق دی حقیقت ہر کوئی منیندے، جے ضد اے اوندی بھنیسوں اساں۔ حق دی حقیقت ہر کوئی منیندے، جے ضد اے اوندی بھنیسوں اساں۔ جیلاں کٹیسوں، پرچے جھلیسوں، ایں ظلمت دیاں پاڑاں پٹیسوں اساں۔ ہݨ تائیں اوں ݙٹھے ظرف ساݙا، ہݨ جرات دے جوہر ݙکھیسوں اساں۔ کے تئیں پیسوں دٻیں دے پاݨی، حق منگسوں اساں، جھیڑے لیسوں اساں۔ بے وفائی نی تھیندی دھرتی دے نال، جے وعدے کریندوں نبھا ڄاݨدوں۔ ہن عاشق زباناں سلامت ساݙیاں، اساں گونگے نسے الا ڄاݨدوں۔ ناظرین، اے سارے وسیب دے بڑے خوبصورت شاعر ہن اور انقلابی شاعر ہن۔ اتھاں سیاسی، سماجی، آرٹسٹ، شاعر، ڈھیر سارے لوگ موجود ہن۔ اساں تہاݙی انہاں نال وی پاکستان سرائیکی پارٹی دے عہدیداران، انہاں کول پچھسوں کہ احتجاج جیڑھا تھیندا پئے ایں ٹائم ملتان دے اندر، ایندا مقصد کیا ہے اور اے کت واسطے تھیندا پئے؟ اڄ دا جیڑھا احتجاج ہے، اے ساݙا سرائیکی صوبے دے قیام واسطے ہے۔ اور اساں اے چاہندے ہیں کہ جیڑھا ساکوں ݙو سیکرٹریٹ ݙے کے انہاں نے لالی پاپ ݙتے، اساں اوکوں یکسر مسترد کریندے ہیں۔ اساں اے آہدے ہیں کہ انہاں نے بہاولپور تے سرائیکی عوام کوں اور ملتان تے سرائیکی عوام کوں ݙو حصے تقسیم کیتا ہے، جبکہ اساں ہکا سرائیکی قوم ہیں۔ اور سیکرٹریٹ اگر بݨاوݨا ہا تاں ملتان ہی بݨاوݨا چاہیدا۔ ساکوں ملتان دے وچ جیڑھا سیکرٹریٹ ہے نا، اگر چاہندے ہن، ساݙی ڈیمانڈ سرائیکی صوبے دی ہے۔ جب تک سرائیکی صوبہ نہ بݨسی، اساں ایویں احتجاج کریندے رہ ویسوں۔ حکمراناں نے ساݙے نال ݙٹ بازی کیتی ہے، انہاں نے دھوکا کیتا ہے، فراڈ کیتا ہے۔ پہلے اے آہدن ہک، 3 مہینے دے اندر صوبہ بݨیسوں، 100 دن دے اندر بݨیسوں، ول سال تھی ڳئے، 2 سال تھی ڳئے، لیکن انہاں نے اپݨا وعدہ ایفا نہیں کیتا۔ لیکن سرائیکی قوم سراپا احتجاج ہے اور اپݨے احتجاج کوں اساں جاری رکھیسوں جب تک ساکوں سرائیکستان دی صورت وچ صوبہ مکمل قومی حقوق حاصل نہیں تھیندے۔ مہربانی۔ جی، بہت شکریہ۔ جاوید چنڑ صاحب ساݙے نال موجود ہن پاکستان سرائیکی پارٹی دے۔ اتھاں ٻئے وی سیاسی، سماجی۔ جی ناظرین، مناظر نادرن بائی پاس ملتان دے، جتھاں پاکستان سرائیکی پارٹی دے لوگ احتجاج کریندے پئن صوبے دے حوالے۔ لوکاں کوں کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، کھڑی ݙینی آں سنیہڑا۔ جھوکاں کوں۔ پشور توں گھنسوں آزادی، تخت لاہور توں گھنسوں آزادی، تخت پشور توں گھنسوں آزادی۔ میری شان، میری شان۔ پاکستان سرائیکی پارٹی دے نائب صدر موجود ہن، اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں کہ اڄ دا جیڑھا احتجاج نادرن بائی پاس ملتان دے اندر کیتا ویندا پئے، ایندے نال تہاکوں کیا لڳدا ہے کہ سرائیکی وسیب دے وچ کتنے ک اثر ہوسی، ایندے نال تبدیلی آسی یا نہ آسی، انہاں نال ڳالھ مہاڑ کرینے۔ دوستو، اڄ اساں نادرن بائی پاس تے پاکستان سرائیکی پارٹی نے احتجاجی دھرنا ݙتا ہویا ہے۔ ہک دھرنا بیرسٹر تاج لنگاہ نے ݙتا ہئی، او چوک شہیداں اچ ہئی۔ اڄ دھرنا پاکستان سرائیکی پارٹی نادرن بائی پاس تے ݙیندی پئی ہے۔ اساں ایں ڳالھ دا اعادہ کریندے ہیں، اساں او توڑی چپ نہ رہسوں جے توڑی ساݙا صوبہ سرائیکستان 23 ضلعے تے قائم نہ تھیسی۔ اے ساکوں لالی پاپ نہ ݙیون، 10 ضلعے، 12 ضلعے ساکوں نہیں چاہیدے، ساکوں پورے 23 ضلعے چاہیدن، پورا دا پورے۔ اساں سرائیکی وسیب، اساں احتجاج کریندے کھڑے ہیں، اساں حکمراناں کوں ݙسیندے کھڑے ہیں کہ تساں ساݙے نال بدمعاشی بند کرو، ساݙے نال کوڑ فریب، اے ݙٹ، اے ساݙے نال ختم کرو، ساݙے نال سدھی سدھی ڳالھ کرو، ساکوں صوبہ سرائیکستان ݙیو، ساݙے حقوق ݙیو۔ نہیں، ساݙی اے 30 سالہ جدوجہد، اے بیرسٹر تاج لنگاہ دا سبق ساکوں چنڳی طرح یاد ہے، ساݙے انگ انگ اچ، ساݙے ساہ ساہ اچ وس چکے۔ اساں صوبہ سرائیکستان دے بغیر اساں ہک انچ وی پچھتے نہ ہٹسوں، اساں صوبہ سرائیکستان گھنسوں۔ اور دوستو، پنجاب دی بدمعاشی، ساݙے وسائل، ساݙے پورے وسائل ہڑپ کیتی ویندے، ساݙے جتنے وی فنڈز آندن، او خود کھا ویندے، ساݙے وسیب وچ او نہیں ݙیندا۔ ساݙے ٻالیں دے نوکریاں، ساݙے تعلیمی ادارے، ساݙے ہسپتال، ساݙے صحت دا نظام اور جتنا وی سہولتاں ہن، پنجاب او ساݙے ہڑپ کیتی ٻیٹھے۔ ساکوں ساݙے حقوق نہیں پئے ملدے، ساکوں اٹے کولوں، اٹے دے وچ لوݨ دے برابر وی ساݙے کوں جیڑھا ساݙے حقوق نہیں ملدے۔ اساں آخری دم تک اساں اے جدوجہد، اے صوبہ سرائیکستان دے قیام دی جدوجہد اساں جاری و ساری رکھیسوں۔ اور میں ڈیرہ غازی خان توں آیا کھڑا، میں اتھوں دے وی سی کوں پہلے وی آکھ چکیا، ہݨ وی آہدا پیاں جو غازی یونیورسٹی دے وچ سرائیکی ڈپارٹمنٹ فوراً جاری کرے۔ اگر نہ کریندا پیا، اساں یونیورسٹی دے گیٹ دے اُتے دھرنا ݙیسوں، اساں احتجاج کریسوں۔ اے ساݙے نال بدمعاشی بند کرے، سرائیکی خطے دے حقوق دی خاطر، سرائیکی ٻالیں دی تعلیم خاطر، اے M a, be a, matric, primary, middle, اساں مطالبہ کریندوں تمام ٻالیں کوں، ساݙے ٻالیں کوں سرائیکی تعلیم ݙتی ونڄے۔ اور اے وی سی کوں اساں چنوتی ݙیندے پئے ہیں، اڄ آہدے پئے ہیں، اے فوراً فوراً سرائیکی کلاساں جاری کرے۔ اگر اے جاری نہ کیتا، اساں دھرنا ݙیسوں، ایکوں تاں کھلے بݨیسوں، ڈیرہ غازی خان ایکوں نہ رہݨ ݙیسوں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ پاکستان سرائیکی پارٹی دے کارکن ساݙے نال موجود ہن اور انہاں دا ایہو کجھ آکھݨا ہے، بہاولپور نہ ملتان، صوبہ صرف سرائیکستان۔ ساݙے نال موجود ہن ظہور دھریجہ صاحب، اساں انہاں نال ڳالھ مہاڑ کرے۔ لوکاں واسطے ایہا آواز رہی ہے کہ ساݙا صوبہ ساکوں ملݨا چاہیدا ہے، ساݙا صوبہ ہی ساݙا حق ہے۔ اور اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں، کیونکہ حکومت آہدی پئی ہے کہ اساں سیکریٹریٹ ݙے ݙتا ہے، اساں صوبہ سرائیکستان دا سمجھ گھنو کہ بنیاد رکھ ݙتی ہے۔ انہاں کول پچھدے ہیں کہ انہاں دا کیا پیغام ہے۔ اے سیکریٹریٹ اپݨا واپس گھنن۔ سیکریٹریٹ صوبے دا متبادل نہیں ہوندا، نہ انہاں سیکریٹریٹ دا وعدہ کیتا ہئی، نہ اساں سیکریٹریٹ منگیا ہئی۔ انہاں صوبے دی ڳالھ کیتی ہئی، صوبہ بݨاون، اور صوبہ وی اوہے جیویں سندھ ہے، بلوچستان ہے، خیبر پختونخوا ہے، پنجاب ہے۔ اے جیڑھا جنوبی پنجاب اکھیندن، اے ساکوں مندا ہے۔ اساں اوویں صوبہ گھنسوں جیویں ٻئے صوبن۔ کیا سرائیکی قوم انہاں دی کمی ہے یا مضارع ہے؟ جیویں عظیم سرائیکی قوم دی اپݨی تہذیب ہے، اپݨی ثقافت ہے، اپݨا وطن ہے، اور سارے جنہاں فراڈ کیتے ساݙے نال، آل پارٹیز کانفرنس سݙی ہے، کہیں سرائیکی جماعت کوں نہیں سݙیا۔ اے کیہو جی آل پارٹیز کانفرنس ہے؟ اساں ایں آل پارٹیز کانفرنس کوں انہیں دے منہ تے مریندوں، اور ایں آل پارٹیز کانفرنس واسطے سرائیکی صوبے دی ڳالھ نہیں کیتی ڳئی۔ جیڑھا اساݙی ڳالھ نہ کریسی، اساں اوندی ڳالھ نہ کریسوں۔ جیڑھا اساکوں نہ منیسی، اساں اونکوں نہ منیسوں۔ اساں تمام مرداریں دا محاسبہ کریسوں۔ حقیقی اپوزیشن سرائیکی جماعتاں ہن، اے سارے لولی پاپ پئے ݙیندن، اے فراڈ ہن۔ اساں انہاں the fraud انہاں دے منہ تے مریندوں۔ اساݙا مطالبہ سرائیکستان دا ہے اور اساں اپݨا وطن، اپݨا سرائیکستان گھنسوں۔ اے ظالمو، تساں بنگالیاں نال وی ظلم کیتا ہے، یاد کرو۔ چور ہو، مشرقی پاکستان کوں تساں تڑوائے، تساں ایں پاکستان دے غدار ہیوے۔ اساں ثابت کریسوں، اساݙے نال بنگالیاں والا سلوک بند کرو۔ اساݙی اپݨی دھرتی ہے، اپݨا خطہ ہے، اپݨا وطن ہے، اپݨی سرزمین ہے۔ تہاݙے ٻیٹھے ٻلہائے کائنی۔ سارے جیڑھے اپݨے تساں ساݙے اتے مسلط کیتی ٻیٹھو، ڈی سی او، ڈی پی او، کمشنر، اپݨے واپس گھنو، اساکوں برابر دا حق ݙیو ایں خطے دے لوگوں کوں، کیوں جو اساں نہ تہاݙے کمی ہیسے، نہ مزار ہیسے، اساں صوبہ منگدے سے اور اے اساݙا حق ہے، ایندا تساں وعدہ وی کیتے۔ پنجاب توں جی ناظرین، ساݙے نال موجود ہن ظہور دھریجہ صاحب اور انہاں دا ایہو کجھ آکھݨا ہئی کہ ساݙا صوبہ سرائیکستان ساݙا حق ہے، ساکوں ساݙا حق ملݨا چاہیدا ہے اور جب تک ساݙا حق نہ ملسی، اساں احتجاج وی کریسوں، مظاہرے وی کریسوں اور ساݙے کولوں اساں اللہ نواز وینس صاحب پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر ہن، انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ اڄ نادرن بائی پاس دے اتے سرائیکی وسیب دے لوگوں کوں کیڑھی ضرورت پئے ڳئی احتجاج کرݨ دی۔ اور یقیناً انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ صوبہ سرائیکستان جب تک نہ بݨسی، پاکستان سرائیکی پارٹی احتجاج کریسی، مظاہرے کریسی اور انشاءاللہ تعالیٰ صوبہ جب تک نہ بݨسی، ساݙا ایویں ہی احتجاج جاری و ساری رہسی۔ انہاں نال ڳالھ مہاڑ کرینے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ نادرن بائی پاس تے پاکستان سرائیکی پارٹی دی میزبانی تے قیادت وچ اے احتجاجی مظاہرہ ہے۔ اوندی وجہ اساں ہر ݙوجھے چوتھے ڄہاڑے، اٹھویں ڄہاڑے اساں اتھے احتجاج کرینے ہیں اور سرائیکی پارٹی دا خاصا کہ شروع دی ہک تحریک چلیندی پئی ہے، ٻئے دوست وی ساݙے نال تعاون کریندے پئن۔ اصل مسئلہ اے کہ جیڑھا انہاں نے ہک تاں صوبے دی، سیکریٹریٹ دی ڳالھ کیتی ہے، سیکریٹریٹ دا مطلب ہے کہ انہاں انتشار پیدا کیتے۔ ہک 5 لکھ دی آبادی دا شہر جتھے انہاں نے انہاں کوں مرکز بݨاوݨ دی کوشش کیتی، حالانکہ اے جھوٹ ہے۔ اے 25 لکھ دی آبادی دا شہر ہے، کوں نظر انداز کیتے۔ ݙوجھی ڳالھ ہے کہ جیڑھی آل پارٹی کانفرنس کیتی نے، او انہاں ساݙے سرائیکی دھرتی دی کوئی ڳالھ نہیں کیتی، انہاں محرومیاں دی کوئی ڳالھ نہیں کیتی۔ اساں انہاں دی وی مذمت کرینے ہیں کہ سرائیکی پارٹیاں کوں کوئی اہمیت نہیں ݙتی۔ اڄ تک جیڑھا تھئے نواز شریف دے دور وچ، نون لیگ دے دور وچ، 1985 کنوں گھن کے اڄ تک ساری بھرتی اتھاؤں دی آندی پئی ہے، جوڈیشری دی بھرتی ساری اتھاؤں دی ہے۔ ایں ویلے 85 توں 90% بھرتی تخت لاہور دی ہے۔ جتنے ڄہاڑے ساکوں آزادی نہ ملسی، اتنے ڄہاڑے تخت لاہور دے اڄ ساری بیوروکریسی دی، عمران خان دے دور وچ وی تخت لاہور توں بھرتی تھیندی پئی اور عمران خان جیڑھا میرٹ دی ڳالھ کریندے، غلط ڳالھ کریندے، اوکوں حقائق دا پتہ کائنی، اوکوں حقائق دا ادراک ہی کائنی کہ اتھوں دے مسائل کیا ہن۔ اے دھرتی پاکستان دی دھرتی ہے، ملتان صوبہ ٻہوں پراݨا صوبہ ہے۔ اے ویلے جیڑھا پاکستان ہے، تقریباً ملتان صوبے دا محیط ہے، تقریباً ایں واسطے رائیونڈ تک، اُݙے کشمیر تک، پشاور تک، اے سارے علاقے جیڑھے ہن، اے سرائیکی صوبے دے ہن، لیکن انہاں پنجابیاں نے قبضہ کیتا ہے، جیندے آلہ کار نواز شریف اوندی اڳواݨ ہے، اور پیپلز پارٹی وی تخت لاہور کوں اہمیت ݙیندی ہے، اور ہمیشہ انہاں دے جیڑھا میڈیا دے بندے ٻیٹھے ہوندے، جیڑھی قیادت کریندے ٻیٹھے ہوندے، او لاہور دے بندے ٻیٹھے ہوندے۔ ایں واسطے کوئی بندہ انہاں دے، نہ پاکستان سرائیکی پارٹی اور نہ نون لیگ اور پی ٹی I نے جیڑھا ساݙے نال تماشا کیتے کہ 100 ݙینہہ صوبہ ݙیسوں، 100 ݙینہہ دے 2 سال دے بعد انہاں نے جے ساݙے کھلواڑ کیتے اور ہک سائیڈ تے سرائیکستان ساݙا ہک مری ہے، لیکن بہاولپور مری دا آخری پوائنٹ، چھوٹا پوائنٹ ہے۔ بہاولپور ساݙا شہر ہے، لیکن او آخری پوائنٹ ہے اور ٻہوں چھوٹا شہر ہے۔ انہاں مزید ساݙے واسطے پیچیدگیاں پیدا کر ݙتے ہن اور اے کݙہیں سیکریٹریٹ متبادل نہیں ہوندا صوبے دا۔ ساکوں اپݨا صوبہ چاہیدے، ساکوں اپݨا وزیر اعلیٰ چاہیدا ہے، ساکوں اپݨا سیکریٹریٹ چاہیدا ہے، ساݙا اپݨا پبلک سروس کمیشن ہووے، ساݙا نیشنل فنانس میں حصہ ہووے، ساݙے بندے افسر بݨن۔ ایں ویلے کلرک تک وی ہوں لوک ہوں علاقے دے بھرتی تھیندے پئن، ہوں پنجاب دے، کیونکہ جیڑھی بیوروکریسی ہے، او نواز شریف نے جیڑھا 1985 کنوں اڄ تک بھرتی کیتی ہے، 35 سال توں، جیڑھا بیوروکریٹ 30 سال نوکری کیتی ٻیٹھے، او وی نواز شریف دا بھرتی ہے۔ تہاکوں پتہ ہے کہ کئی چیف سیکرٹری نے تبدیل کیتے ہن، کئی آئی جی تبدیل، جیڑھے کوئی اچھے تبدیل کرے نے، او نون لیگ دا نکلدے، اور نون لیگ ایں دھرتی دی پہلی دشمن جماعت ہے، اور ایں دھرتی دے ٻالاں دا۔ ملک صاحب، میرا اتھاں ہک چھوٹا جیہا سوال ہے کہ سرائیکی وسیب دے وچ ڈھیر ساریاں سیاسی پارٹیاں ہن، ڈھیر سارے دعویدار ہن، ایں حوالے دے نال تساں کیا سمجھدے وے کہ سرائیکی پارٹیاں کوں جاڳݨا چاہیدا ہے؟ ڳالھ ہے کہ کوئی ڈھیر پارٹیاں کائنی۔ بلوچستان دی 1 کروڑ 23 لکھ آبادی ہے، جنہاں کتی پارٹیاں ہن۔ ساݙی 8 کروڑ دی آبادی ہے، ایں ویلے 10 کروڑ دی آبادی ہے۔ اگر پنج، چار، چھی پارٹیاں ہن، اساں سارے کٹھے ہونے ہیں۔ اگر صوبہ سرائیکستان ایکشن کمیٹی دے حوالے نال اساں کٹھے ہونے ہیں، مختلف حساب نال، ساݙی کوئی علیحدہ پارٹیاں نہیں، لیکن ہک تحریک ضرورت ہے، تحریک ضرورت ہے کہ اساں ڈھیر کنوں ڈھیر صوبے دی ڳالھ کروں، اور جتھے جتھے اکلے بندے، ساݙے کول کوئی وسائل نہیں، اساں اے کم نہیں کرݨ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی سر۔